هلو پئسا آيئي؟ تون دڪان تي ويندين ته توکي پئسا ملندا نه. دڪان تي وڃي ڪري ان کي وڃ جيڪو آهي انگوٺو هڻندين ته پئسا توکي ملندا نه. تنهنجي نالي توڏي ئي موڪليا آهن نه. وڃيس تون دڪان تي اوڏي پئسا تڏهن ملندا آهن نه گهر ويٺي ملندا آهن ڇا پئسا؟ هيڏي او بوا پوي ڇو رت ڪيو ٿئي ڇو رت ڪيو ٿئي ڇو رت ڪيو ٿئي ڪهاڙيون ڪهاڙيون ڪندو ٿو وتين. ٻه منٽ هولڊ ته ڪر. هولڊ نه ڪٽيس رڙيون ٻڌندي هاڻي ان کي چئيس ڪٽ. هن جون رڙيون اچن ئي ٿيون ڄاڻ ٻڌجانء. فون ڇو ڪٽي ڇڏيئي بابا. هاڻي تنهنجي فون جي لائق ٿوري ئي رهندي تنهنجو جيڪو حشر ڪندومانء. ڪاڏئون سڄو ملڪ ڇڏي ڪري هتي بيهي اچي مانجي گهر جي ٻاهران ايڏو تيز ٿو ڳالهائين ڪائون ڏينهن تنهنجا آواز ٿو ٻڌان. ايڏو تيز ڇو ٿو ڳالهائين هي سينسر آهي نه هتون بس هي هي آواز وڃي ٿو نه هلو ڪيسي هو آپ ٺيڪ هو هي وڃي ٿو نه آواز. هي وڃي ٿو آواز هلو اهو ڇا آهي؟ ڇرڪ ٿا ڀرن ٻار ڇرڪ ڀري اٿيا آهن تنهنجي هن هلو تي ٽيون ڏينهن آ ان ڏينهن به ننڊ ۾ هيم ڏاڍو ڳوليومانء ڪهاڙي کڻي يقين ڪر هن پرفيوم چوڪ تائين آيومانء ڏاڍو ڳوليومانء پر ڀڄي وئين. هيڏي مسئلو لڳو پيو آ هوڏي پئسا ٿو موڪليان توکي پنهنجي جيڪو آ سو تقرير آ. اڙي هتان هيئن لڳائيندومانء نه فٽبال وانگر پرتي ڪرندئي، تڪڙ ڪري نه ڳالهاء، ڪنهن جي به گهر جي اڳيان بيهي ڪري ايڏو شور نه ڪبو آ، فليٽ سسٽم آ، ڪو هتي وڏا بنگلوز اٿن، ايڏو جو رڙيون ڪري ٿو ڳالهائين، سڄي ڪچهري ويهي ٻڌي ٿمانء، سڀ ڪجهه جيڪو به ڳالهائين ٿو اهو سڀ ٻڌان ٿو. سامهون منهنجو گهر آ نه. تنهنجو گهر آ ته اتي ڇو نٿو ڳالهائين، ڀليا ته مان پنهنجي گهر وٺي هلان اتي ڳالهائيندين. اوڏي ڇا جي ڪري بابا مان پنهنجي گهر جي ٻاهران ٿو ڳالهايان پيو نه. گهڻي تڪڙ نه ڪر، خامخواه پوين کي تڪليف ڏيندين، ايمبولينس هتون به ڏاڍا پئسا ٿي وٺي، يقين ڪر ڏاڍا پئسا ٿي وٺي، هروڀرو مصيبت ۾ پويان پيا هوندئي انهن جي ڪري لحاظ ٿو ڪيانء. مون کي سڃاڻين اٿو مان ڪير آن؟ وڏي آواز سان ڳالهائين ٿو مون سان. اهي جيڪي به قبرستان تان ڀري ڇڏيا آهن. نه قبرستان ته نه ڀريا آهن. اڙي اسان ڀري ڇڏيا آهن نه. اسان کي وري تون نٿو سڃاڻين. تون ڪير آن؟ مان پٽ ٻڌائيندومانء نه بي پي لو ٿي ويندوئي هيء جيڪا موبائل ٿي نه هٿن مان ڪري پوندئي. ها ٻڌاء هي ڪير آن؟ پروٽيڪٽر به هن جو نه ائين ئي ڀڄي پوندئي. تيزاب سنڌي سان ايڏو نه ڳالهائبو آ پٽ ايڏو نه ڳالهائبو آ. ٻيهر زندگي ۾ هتي ڪنهن جو به گهر هجي ڪٿي به کڻي ڪوچ ۾ سفر ڪرين هلو ڇا حال آ سڄي ملڪ کي ڇو ٿو مٿي تي کڻين هلو جي با حڪم ٺيڪ آ ايترو ڳالهائي نه. منهنجو آواز ايترو ئي هوندو آ نه مان ڳالهائيندو هوندو ته جاتي ڪاتي يار. توکي لٺيون نه لڳيون هونديون نه اصل ۾ آواز جو جڏهن ڪهاڙي لڳندئي نه ته هن کان به وڌيڪ آواز نڪرندئي پو. مون کي ڪهاڙي ڇو هڻندين. معنيٰ تون مڙندين نه. هل با هل، مٿو نه کاء هاڻي. مان مٿو نه کائيندو آهيان، مٿو ڦاڙيندو آهيان. تون ڀلا ڳالهه ٻڌ. مران مران ڪرين ٿو، تنهنجو ڀلا موڊ ٿيو آهي ڇا ته سڀاڻي تنهنجي اخبار ۾ چٻو فوٽو اچي هيٺون لکيل هجي غلط فون استعمال ڪرڻ تي همراهه مرڻينگ. ائين ٿو چئين ڇا؟ نه. اڙي ته پوء هليو وڃ، جيڪڏهن ڪوئي قرب محبت ۾ سمجهاوئي ٿو ته سمجهبو آ. ڪنهن کان به چئن چڱن کان پڇندين، دروازو منهنجو آ، ايڏو تيز فون تي روز ٿو ڳالهائين خبر اٿئي؟ تنهنجي سڄي ڪچهري، او ستر ڏاڏن کان وٺي جيڪو تون حال وال ڪرين ٿو سڄي مون کي خبر پئجي وئي آ. ڪلهه مائيء کي ڇا پيو چوين ته ڦڪي جوڙي ۾ وي آء پي پئي لڳين. وري باٿ روم ۾ وڃي بيهي بيهي ڳالهائين پيو. اهو به ٻڌايان ته ڇا ڇا ڳالهائينس پيو. ڇت تي اچجانء، جڏهن مان اچان ته پوء ڇت تي اچجانء، هي 200 روپيه جو بيلنس به موڪليانء ٿو. هي سڄي ڪچهري مان ويٺو ٻڌان پيو. مان کي ٻڌاء هاڻي اها شرافت اهي. ابا. ها. مان غلطي آ منهنجي. ها نه. باقي اهي ڳالهيون ٻاهر ظاهر نه ڪجانء. ٻاهر ظاهر ڪيئن ڪندو؟ تون پاڻ سڄي ملڪ کي ٿو ٻڌائين. ديوارون ڪي به ڪان هوتي هين ٻڌو هئي نه. آهستي ته ڳالهائي نه آهستي. ديوارون ڪي ڪان هوتي هين ٻڌو هئي نه. مان بس ڪئي واقعي تون صحيح ٿو چئين آهستي ڳالهائي پاڙي وارا ٻڌندا سڀ. ها پاڙي وارا ٻڌندا نه هتي پاڻ سڄي خلق کي پاڻ ته ٻڌايو اٿئي. اڃا ٻڌايانء ٿو ته تون ڇا ڇا پيو ڳالهائين. اڃا ٿو ٻڌايان تون ڪاٿي ڦاٿل آن. مان سڄي ڪچهري تنهنجي مان ٻڌايان ٿو نه توکي. اڙي بابا بس. ٻيهر ڪندين؟ نه ڪندس نه منهنجي توبه. ڏس ها. نه ڳالهائيندس وڏي آواز سان. اهو ئي صدقو. اها منهنجي غلطي آهي واقعي. ها نه. ها بس. ها خيال بس پاڻ وٽ ڳالهه رکجي ها. اهو ئي اهو ئي ٻه نمبر آ نه انهي ڪري نه ٻه نمبر نه پر سمجهه نه ادا. اخلاق نه صحيح نه آهي ٻيهر نه ڳالهائجانء. نه نه ٻيهر سوري. ڪٿي به هجي ڪوچ ۾ به ويهين ته به. سلو سلو آرام سان ڳالهائيندس. اهو ائين. سلو. شابس پٽ کي. اوڪي. ها ائين ائين ڪهاڙين کان بچو بابا ڪهاڙيون ڏاڍيون خراب ڌڪ آهن يقين ڪر نه ٽوٽل اسپتالن ۾ مزو نه اٿئي بس.